مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا وشدل و شادان بات ئے۔ اے من و اے منی باگ ایں۔ من شمارا پیش داراں۔ اے برات نصیر جان ایں۔ و موسم مرچی ساچان و دلکش ایں، انچو وش وش ایں۔ اے مئے پساں دودگایاں پیداگاں مئے رندا۔ اے مئے باگ ایں کہ ما اسپوس کتا، پیماز کتا، کدواں، اے پیمازاں۔ او آ توریاں کشک اشتگاں۔ اے استیں پلک مچ انت، ما کشتگاں اودا۔ ہاں۔ اے ادا مچ کشتہ، اودا موزاں کشتگاں، لیمبوئے کشتہ، اے توریاں، اے استیں ریحان ایں، ادا بنڈا ما کشتہ، بنڈا براں ما ہر رو بنڈا سرچنیں وریں۔ اے استیں پیمازیں، پیمازاں۔ اے سرجمی ءَ انگو استیں۔ آ نیمگ ءَ ہم پیماز انت و اسپستاں۔ توری انت۔ او کٹگ ما کشتگ ءَ، بلے کٹگ نہ رستاں۔ آ دیما ٹماٹراں۔ اے مکئی آں۔ اے کشتگاں، انشاءاللہ بر باں۔ مکئی ہم، اگاں شما مئے مہمان بہ، ما شمارا مکئی ہم تاپین دئیں۔ وشدل بات ئے، بزرگ نصیر جان، بلے ما اودا چے کناں، گپ جناں، چوشی بگر، چو، چو، او چو، داری، منا۔ اے ہستیں ہم پیمازاں، ادا ما ٹماٹر کشتہ، اے ٹماٹراں، ٹماٹراں، آ نیمگا پیمازاں، اے نیمگا ہم پیمازاں، اے ہستیں ٹماٹراں ما کشتگاں، براں، سہراں، ما زی سر چتگاں، بلے مرچی باندا انشاءاللہ پدا سر چنے۔ دگہ 10 روچ بچتا اشانی آدرئی ءَ۔ آ نیمگا ہم ٹماٹر انت، پیماز انت، او بٹاگ انت، بٹاگ ہم کشتہ۔ اے ہستیں ہما ہیارے ہستیں، ہیاراں۔ اے نیمگا کشتگاں، آ نیمگا ہیار، توری ہما کشتہ۔ اے ہستیں مئے باگ ایں۔ سلامتی پہ شما۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت و درہبات سر باتاں شمارا۔ وشدل بات ئے۔ وشیانی منگیراں بات ئے ہر کجا ات۔ منت واراں شمئے۔